خالق کائنات امام زمان کا جلد ظہور فرمائے اور ہمیں اپنے آقا و مولا کی زیارت سے مشرف فرمائے اور ہمیں مولا کے لشکر کا ایک سپاہی بننے کی توفیق عطا فرمائے اور اللہ پاک ہماری اس عبادت کو اپنی بارگاہ اقدس میں قبول فرمائے اور اللہ پاک بانیان کی توفیقات خیر میں اضافہ فرمائے اور اللہ پاک صدقہ محمد و آل محمد کا جتنے حاضرین اس فرش عزا پر تشریف فرما ہیں، اللہ کسی کو بھی خالی ہاتھ واپس نہ لوٹائے۔ سلامتی و ظہور امام زمان علیہ السلام کے لیے سب حضرات بلند آواز سے صلوات پڑھیں۔ توجہ ہے، بات شروع کی جائے۔ سورہ نحل سے آیت نمبر 12 تلاوت کرنے کا شرف حاصل کیا ہے، اور کل بھی اسی آیت پر گفتگو ہوئی ہے، اور یہ آیت ایسی ہے کہ اگر اس پہ عشرہ پڑھا جائے تب بھی کم ہے، لیکن میں نے خود انتخاب کیا ہے 3 دن اسی آیت کے تحت کچھ نہ کچھ آپ کو میں دے کر جاؤں گا۔ اور یقیناً جتنے بیٹھے ہیں وہ توجہ میں ہیں۔ سورہ نحل ہے، آیت نمبر 12 ہے۔ اللہ کہہ رہے، وسخر لکم اللیل والنہار، کہ ہم نے تمہارے لیے مسخر کیا، یعنی تمہارے اختیار میں دیا دن کو بھی، رات کو بھی۔ بس ترجمہ اس لیے کر رہا ہوں، کوئی نیا آیا بیٹھا ہے تو وہ سن لے، جو کل سے ساتھ ہیں وہ انشاءاللہ وہیں سے پرواز ہوگی، وہیں سے ساتھ ہوں گے۔ اور آج جمعے کا دن ہے اور بڑا بابرکت دن ہے، اور جمعہ جو نہیں جانتا وہ جمع ہی نہیں ہے۔ جو سمجھدار بیٹھے ہیں، جو جمعہ نہیں پہچانتا وہ جمع ہی نہیں ہے۔ جمعہ نام ہے تیرے 12ویں امام کا۔ جو بیدار بیٹھے، تھوڑا بولیں گے تو میرے اندر سے کچھ نکلے گا، اگر نہیں بول سکتے تو پھر جتنا میں نے کرنا ہے وہ تو میں آپ کو سنا دوں گا، پھر وہ وقت پاس ہوگا، کوئی معرفت نہیں ہوگی، کوئی عرفان نہیں ہوگا۔ تھوڑا بولیں گے تو پھر کچھ نکل آئے گا۔ جمعہ نام ہے جس کے ہاتھ سے رزق کھا رہے ہو، جمعہ نام ہے جس کی وجہ سے زمین قائم ہے، جمعہ نام ہے جس کے نام سے آسمان قائم ہے، جمعہ نام ہے اس ہستی کا جس کی وجہ سے اللہ رزق بھی اگا رہا ہے، بارش بھی برسا رہا ہے، کچھ کو مار بھی رہا ہے، اسی کے نام سے زندہ بھی کر رہا ہے۔ مولا ان ہاتھوں کو سلامت رکھے۔ آپ اب یہ جمعہ مولا سلامت رکھے۔ جمعہ پڑھنے یا نہیں پڑھنا، اے ملاں ݙسیسی۔ لیکن میں ایہو کجھ ݙسیساں بھئی پڑھݨ دا حکم کتھائیں کائنی۔ جیڑھے سمجھدار ٻیٹھو، پڑھݨ دا حکم کتھائیں کائنی۔ جیڑھے چپ کر ڳیو ہے تاں میکوں ݙسو چا۔ جمعہ پڑھݨ دا حکم کتھائیں کائنی۔ جمعہ ناں ہے 12ویں دا۔ جمعے دا ذکر اللہ قرآن اچ ہیں واسطے کیتے بھئی جمعے والے ݙینہہ کٹھے تھی کے تمیز سکھو کہ جݙاں اصل جمعہ آ کے سݙے تاں بھڄ کے ونڄݨے اوندے کول۔ مولا ان ہاتھوں کو سلامت رکھے، مولا سلامت رکھے۔ اللہ تمیز سکھائی اے بھئی جمعے کوں کٹھے تھی تے سکھو ایں ڳالھ کوں بھئی جݙاں جمعہ آ کے، قرآن دی آیت جو ہے سورہ جمعہ، اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ، کہ جب تمہیں جمعے کے دن صلاۃ کے لیے بلایا جائے تو دوڑ کر آؤ۔ پوچھا گیا، مولا، جمعے کے دن جس صلاۃ کے لیے بلایا جائے گا وہ صلاۃ کیا ہے؟ چھٹے امام نے فرمایا، الصلاۃ ہو ولایت علی ابن ابی طالب۔ مولا ان ہاتھوں کو سلامت رکھے، مولا آباد رکھے۔ جݙاں ولایت دا مالک آ کے سݙے علی دی ولایت کیتے، اللہ آہدے فاسعوا الی ذکر اللہ، وت علی والے پاسے بھڄ پوائے، کیونکہ جیڑھا آوݨ والا ہے اپݨے زمانے دا علی وی ہے۔ اچھا چلو نویں ڳالھ ہے کر ݙینا، حسن مولا ہن پڳ دے وارث، حسین ہے حسن دی پڳ دا وارث، لیکن حسن توں گھن تک، حسن عسکری علیہ السلام تک کہیں اے نہیں آکھیا جیڑھے لفظ 12ویں آکھݨے۔ جیڑھے سمجھدار ٻیٹھو، کہیں اپݨی زبانی نہیں آکھیا، کہیں کہیں کوں آکھیا ہووے ٻی ڳالھ ہے، علی حسن کوں آکھیا ہووے، محمد حسین کوں آکھیا ہووے، اے الگ ڳالھ ہے، لیکن کہیں آپ اے جملے استعمال نہیں کیتے جیڑھے 12واں دیوار نال پشت لا کے آکھسی، او زمانے آلو، جئیں محمد کوں نہیں ݙٹھا، جئیں علی کوں نہیں ݙٹھا، جئیں حسن کوں نہیں ݙٹھا، جئیں حسین کوں نہیں ݙٹھا، آؤ میݙے چہرے دی زیارت کرو، محمد وی میں ہاں، علی وی میں ہاں۔ مولا اے ہتھ سلامت رکھے، مولا آباد رکھے، مولا سلامت رکھے۔ میݙے خیال میݙے خلاف سازش کریندن بھئی ایہو جیہاں ٹائم ݙیو، یا وت اتھاں تساں علم سݨدے کینی، صرف بانگ سݨدے وے۔ ہاں، بندے تاں جیڑھے ٻیٹھے وے خوش نصیب ہے وے۔ علی حق تاں کٹھے تھی تے آکھو چا، یا تاں نہ ہووے علی حق۔ اوہی ڈھلے ڈھلے ہݨ جیڑھے ٻیٹھے وے، ہنیں تاں سݨنے میکوں۔ ہاں، اے قدرتی ݙوجھا، بسم اللہ سئیں، ݙوجھا سال ہے جو ماحول ایہو جیہاں بݨا کے ݙیندن بھئی آپے پڑھے کھڑا تے آپے سݨے کھڑا۔ میں قسم چا گھدی آپے پڑھساں تے آپے سݨساں۔ ہݨ میں اندروں پڑھدا کھڑاں، جیکوں پڑھدا کھڑاں او سامݨے ٻیٹھے۔ جیندا ایمان کائنی اٹھی ونڄے مجلس وچ۔ او ݙیہدا ٻیٹھے، مولا سلامت رکھے۔ او موجود ہے تے میکوں بندے دی لوڑ ہی نہیں۔ مالک ݙیہدا ٻیٹھے، ٻیا کیا چاہیدا ہے؟ ݙیہدا ٻیٹھے تے یقیناً سݨدا ٻیٹھے۔ پنجویں امام کولوں کہیں پچھیا، مولا اے جمعے کوں جمعہ کیوں آہدن؟ جمعے کوں جمعہ کیوں آہدن؟ اتنی تفصیل ݙسی کھڑاں، جے ہݨ ہی چپ تھی ونڄو تے ول ݙو رکعت پڑھ کے معافی منگائے امیر المومنین کوں۔ مولا جمعے کوں جمعہ کیوں آہدن؟ مولا فرمایا، ابو بصیر توں نہیں ڄاݨدا، جمعے کوں جمعہ ہیں واسطے آہدن جو عالم ارواح اچ اللہ ساری روحیں کوں جمع کر کے علی دی ولایت دا اقرار گھدا۔ ہائے ہائے۔ مولا اے ہتھ سلامت رکھے۔ جمع کرݨ دی وجہ کولوں مولا سلامت رکھے۔ وسدے رہو۔ تہاݙی نگاہ اچ جݙاں میں نامور تھیساں، تساں مر ویسو اوں ویلے تک، کیونکہ سݨدو نامور کوں۔ جمعہ جمع کر کے علی دی ولایت دا اقرار گھدے۔ پنجویں امام فرمائے، وسائل الشیعہ اچ ہے، جیکوں حوالے دی لوڑ ہووے۔ جمع کیتے، اللہ جمع کیتے، تے مولا فرمائے، علی دی ولایت دا اقرار گھدس عالم ارواح اچ جمع کر کے، ہیں واسطے ایکوں جمعہ آہدن۔ تے اگر کوئی مسجد اچ ملاں بندے جمع کر کے جمعے کوں علی دی ولایت دا اقرار نہ کرے، ول او زمعہ ہے، جمعہ نہیں۔ جمعہ ہے علی دی ولایت دا ناں، مولا سلامت رکھے۔ جمعہ ہے علی دی ولایت دا ناں، مولا آباد رکھے۔ بس ہݨ رل ڳئے ہو، ترجمہ سݨو تے اڳلی ڳالھ کرو۔ اللہ آہدے، وسخر لکم اللیل والنہار۔ چپ کر ڳئے ہو قرآن تے؟ ہاں، من جیڑھے کل ٻیٹھے ہاوے، تساں میݙے مخاطب تساں ہیوے، جنہیں کل میں کولوں آیت سݨی ہے، میں تریہے ݙینہہ دے اتے پڑھساں۔ عشرہ آکھو تاں اوہی پڑھ ݙیساں۔ ہیں آیت دے اتے مکدا ہی نہیں۔ ہم نے تمہارے لیے مسخر کیا۔ مسخر دا مطلب ہے قابو اچ ݙتے، کنٹرول اچ ݙتے، اختیار اچ ݙتے۔ کیا؟ لیل والنہار، رات کوں وی تہاݙے اختیار اچ ݙتے، ݙینہہ کوں وی تہاݙے اختیار اچ ݙتے۔ والشمس والقمر، سورج وی تہاݙے اختیار اچ ہے، چن وی تہاݙے اختیار اچ ہے، والنجوم، ستارے وی تہاݙے اختیار اچ ہن۔ تے اللہ آہدے مسخرات بامرہ، اے اوندے امر دے اختیار اچ ہن۔ پچھیا ڳیا، مولا اللہ جو آہدے چن، سورج، ݙینہہ، رات، ستارے اوندے امر دے تابع ہن، مولا اے امر کیڑھا ہے جیندے تابع ہر شے ہے؟ فرمایا، نحن امر اللہ۔ مولا اے ہتھ سلامت رکھے۔ مولا فرمایا، نحن امر اللہ، جیندے اختیار اچ کائنات ہے، او اساں امر ہیں اللہ دا۔ مولا فرمایا، امر ہی اساں ہیں۔ پیر صابر سئیں، ایݙو آ ونڄو ہا، ڈھولے دے پچھوں ایویں لکے ٻیٹھو۔ امر ہی اساں ہیں، اولو الامر ہی اساں ہیں۔ ہݨ امر ہن اے، ہن یا کائنا؟ جیکوں ہنیں دے قول تے شک کائنی، وت میکوں ہوندے اتے شک ہے۔ ہر معصوم فرمائے، نحن امر اللہ، ہم امر ہیں اللہ کا۔ امر وی ایہو ہن سئیں، اولو الامر وی ایہو ہن۔ اتنے تک پہنچ ڳئے ہو؟ ہر شے دا اختیار ہنیں دے ہتھ اچ ہے۔ خدا دی قسم ہنیں دے ہتھ اچ ہے۔ اللہ دی قسم ہنیں دے ہتھ اچ ہے۔ اللہ دے ہتھ اچ کوئی شے کائنی جو ہوندا ہتھ ہی کائنی۔ جیڑھے چپ ٻیٹھو، ہوندے ہتھ اچ کوئی شے کائنی جو ہوندا ہتھ ہی کائنی۔ لیکن کوئی ناراض نہ تھیوے، تہاݙا ہی دل رکھ گھنداں۔ ہر بندہ آہدے موت اللہ دے ہتھ اچ ہے، رزق اللہ دے ہتھ اچ ہے، زندگی اوندا تاں جسم ہی کائے نہیں۔ وت اے ہتھ کیڑھا ہے جیندے وچ ہے؟ ہݨ سمجھدار ٻیٹھو، آیت، مولا سلامت رکھے۔ آیت پڑھݨ دی لوڑ نہیں، اڳوں مقصد ہے میݙا۔ علی ٻیٹھن مسجد اچ، مسجد اچ، تے ایویں سوہݨے صحابی جمع ہن سارے۔ علی فرمائے، میکوں آئے شام اچ خط، تساں ساری آیت بھل ونڄݨی ہے، مسخر ذہن اچ رکھݨے۔ مسخر دا معنی ہے کنٹرول، اختیار۔ ہنے کنے، ہنے کنے۔ اللہ دا اختیار وی ہنے کنے ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں بڑی ڳالھ کیتی ہے، چلو ولا سݨ۔ اللہ دا اختیار وی ہنے کنے۔ فرمان پڑھاں چا، جیڑھے ݙر ڳئے ہو۔ ہر امام فرما کے ڳئے، ݙکھاوݨ دا میں ذمہ دار ہاں، تساں اپݨے عقیدے دے ذمہ دار ہو۔ امام فرمیندن، اذا شأنا شئنا، اذا شئنا شأنا، جݙاں اساں چاہندوں، ہوں ویلے اللہ چاہندے، جیڑھے اللہ چاہندے، اساں وی ہوں ویلے چاہندوں۔ اللہ دا اختیار وی ہنے کنے، چاہون تاں او چاہندے، نہ تاں او چاہندا ہی نہیں ہے۔ جیڑھے ٻیٹھے ہو، مولا فرمائے، شام اچ آئے خط، ہݨ تساں پہنچ ڳئے ہو۔ اے جیڑھا خط پڑھدا پیاں، نہج البلاغہ اچ ہے سائیں، موجود ہے، لکھا ہے۔ شام اچ آئے خط، میں لکھݨے جواب، تے جواب لکھ گھدم۔ او شام والے میکوں ول ول دھمکی ݙتی ہے، مسخر اکن ذہن اچ رکھا ہے کہ میݙے کنے بڑی فوج ہے، میݙے کنے بڑی فوج ہے، میݙے کنے بڑی فوج ہے۔ تے میں لکھ گھدم خط۔ آکھو تاں خط دا جملہ ہی ہک سݨاواں چا۔ اوں شام والے، میکوں ایہو بندے چاہیدے ہن۔ اوں شام والے لکھے، میݙے کنے اتنی فوج ہے، اتنی فوج ہے، تعداد ہی لکھی پئی ہے، اتنے بندے ہن، میݙے نال ہن، میݙے لشکر اچ ہن۔ میں پورا خط نہیں سݨیندا، ہک جملہ سݨیندا، علی والا جتھاں ٻیٹھے پتہ لڳ ویسی۔ او ول ول آکھے، میݙے کنے بڑے بندے ہن، میݙے کنے بڑی فوج ہے، بڑا لشکر ہے۔ علی خط لکھدے ہن، لکھدے ہن، عین خط دے درمیان اچ تصور عباس، علی لکھے نہج البلاغہ اچ۔ علی فرمائے، توں جو ول ول آہدیں میݙے کنے ٻہوں بندے ہن، میݙے کنے ٻہوں بندے ہن، توں ساکوں ڄاݨدا ہئیں؟ انا صنائع ربنا والناس بعد صنائعنا۔ توں بندے دی دھمکی نہ ݙے، ساکوں اللہ بݨائے، باقی سارے کوں اساں بݨائے۔ ہائے ہائے۔ مولا اے ہتھ سلامت رکھن۔ ول ول آہدی بندے ہن میݙے کنے۔ مولا سلامت رکھن۔ مولا آباد رکھن۔ خط ہے مولا دا۔ یا علی، یا علی۔ مولا سلامت رکھے۔ نہج البلاغہ اچ لفظ لکھے کھڑے ہن۔ انا صنائع ربنا و بعد الناس صنائع لنا۔ مولا فرمائے، ساکوں ساݙے رب بݨائے، باقی ہر شے اساں بݨائی ہے۔ توں بندے دی دھمکی ݙیندیں۔ اے ہے ٹائٹل، ٻیا وی بڑے جملے آکھے نے۔ خط لکھ گھدے نے، لکھ کے صحابیاں دے ݙٹھے۔ کون ہے جیڑھا اے خط شام چا ونڄے؟ تہاݙے چوں کہیں کوں نہیں بھڄیندے پئے جو چپ کر ڳئے وے۔ کون ہے جیڑھا خط شام چا ونڄے؟ سارے تھوڑی دیر کیتے خاموش تھئن، او پچھوں طرمہ بن عدی اٹھے۔ ہائے ہائے، طرمہ بن عدی اٹھے، اٹھی کھڑے، تے ڄاݨدے اوندا قد اتنا ہئی جو زمین تے کھڑ تے عرش والے ملائکاں نال ہتھ ملا گھندا ہا۔ میں جیڑھے نوکر کوئی نہیں سنڄاݨیندے، تساں سردار کیا سݨسو؟ مولا ملا سڳدے نہیں، ملائس۔ میں کیا کیا ݙساں کھڑا۔ ملا گھندا ہئی، قد اتنا ہئی، اٹھی کھڑے طرمہ، جملہ سݨائے علی ہے اڳوں۔ سئیں میں، تہاݙا حکم ہووے۔ فرمایا، طرمہ، توحید ہی ایہو چاہندی ہئی جو توں ونڄیں۔ ہائے، ہائے، ہائے۔ میں آپ مزہ گھدے، تساں نہیں گھدا۔ توحید وی ایہو چاہندی ہئی جو توں ونڄیں۔ طرمہ، لیکن ہک ڳالھ ہے، خط ݙے کے نہیں آوݨا، سݨا کے آوݨے۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھے بیدار ٻیٹھو، مسخرات آیت ذہن اچ رکھݨی ہے۔ خط ݙے کے نہیں آوݨا، سݨا کے آوݨے۔ اوں آکھے، سئیں، تہاݙا حکم ہے، میں پڑھدا اردو اچ ہاں، ساری زندگی اردو اچ پڑھیا، لیکن تہاݙی خاطر میں اتھاں سرائیکی اچ پڑھدا پیاں۔ وت کوئی سرائیکی سمجھݨ والا نہ ٻولے، او بلوچستان لڳا ونڄے۔ تے اڄ کل ونڄݨا وی بڑا مہنگا ہے بلوچستان۔ گھبرا تاں نہیں ویگے؟ مولا خط ہی وے لپیٹے۔ سݨا کے آوݨے۔ اوں آکھے، سئیں، سݨا کے ہوساں۔ فرمایا، جواب گھن کے آوݨے تے کن میݙے نزدیک کر۔ جیڑھے او جواب ݙیوے تاں میݙا جواب ہی تیں ݙے کے آوݨے۔ ہائے ہائے۔ پتہ نہیں کتھاں ٻیٹھو، مولا سلامت رکھے، آباد رہوے۔ ہتھ کہیں کمینے دے محتاج نہ ہوون، جیڑھے ہتھ اٹھن سمجھ ڳئے وے، مولا سلامت رکھے۔ جواب جیڑھا او ݙیوے، وچا کے ناں وی منحوس خط میں ݙے ݙو۔ کیویں سمجھاواں؟ اے ݙے، جواب ݙے تے آوݨے۔ کن اچ ݙسے نہیں، ایہو جواب ݙیویں۔ اوں آکھے، ٹھیک ہے سئیں۔ ایویں خط گھدس۔ ہائے، میں اتھائیں ہوواں ہا۔ ایویں خط گھدس، خط گھن کے جیویں جو عمامہ پئی کھڑا، ایویں کھولیس چا۔ کھول تے اے وچ اتھائیں اے ایویں خط رکھیس۔ تے رکھ تے، تے وت عمامہ ٻدھیس۔ ایویں ٻدھ کے عمامہ خط وچ وے۔ ڄاݨدا ہئی جئیں قرآن ہتھ نال لکھے، اوندے ہتھ دی تاثیر کیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ او ڄاݨدے جئیں ہتھ نال قرآن، ایویں عمامے اچ رکھ کے تے ایویں علی دو ݙیکھ کے آہدے، یا علی، ہیں توں اچی جا کائنی، نہ تاں تیݙا خط ہی اتے رکھاں۔ ہائے، ہائے، ہائے۔ اے ہے علی دے منݨ آلا۔ مولا، ہیں توں اتی جا کائنی، نہ تاں اچی جا تے رکھاں ہا۔ طرمہ کوں معاف کریں، ڄاݨدا ہئی جئیں وحی لکھی ہے، اوندے ہتھ دی لکھائی کیا ہے۔ سر تے رکھ کے، ہݨ جیکوں سخر لکم یاد ہے، سر تے رکھ کے، مولا اجازت ہے؟ فرمایا اجازت ہے، لیکن ہک ڳالھ ہے۔ جی مولا۔ فجر پڑھی ویندی میݙے پچھوں، مغرب وی ان پڑھنی۔ ہائے، ہائے، ہائے۔ کھا ڳئے او، آیت دا مزہ ہی نہیں ویکھدا۔ مولا سلامت رکھے۔ فجر پڑھی ویندی میݙے پچھوں، مغرب وی آ پڑھنی ہے۔ ونڄݨا مدینے توں ہا شام۔ بسم اللہ۔ ونڄݨا ہے شام۔ فرمایا فجر پڑھی ویندی۔ مسخر لکم۔ ایں آیت دے جملے کوں ذہن رکھݨے۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ بسم اللہ۔ مولا زندگی کرے۔ اے ہݨ سید دی زیارت ہی کرو ٻیٹھے، جو کہ ثواب ہے۔ تے ہک جا تے میں پڑھے، مومن دا چہرہ ݙیکھݨا ہی عبادت ہے۔ تے اے سید ہن، مومن ہن، منظور نظر ہن۔ ہاں جی، کمال ہن، لوگیں کوں قدر تھیندی ہے بعد اچ۔ ہاں، جیکوں معرفت ہو گئی، زندگی اچ قدر ہے بھئی علی آلا کیڑھا ہے تے ݙوجھا کیڑھا ہے۔ ہاں، اے سمجھ ہی رکھݨی چاہیدی ہے جے مومن بݨنے تاں۔ فرمایا، مغرب میݙے پچھوں آن پڑھیں۔ اوں آکھے سئیں تیݙا حکم تھی ڳیا، وت شام کوئی دور ہے؟ میں حالی تیݙے مزاج دے مطابق پڑھدا کھڑاں۔ شام کوئی دور ہے، تیݙا حکم تھی ڳیا، سخر لکم جنے ذہن اچ ہے، آیت ذہن اچ رکھݨ۔ علی ایویں لگام پکڑی ہے، اٹھ اڳوں کیتے۔ چڑھا طرمہ، ہائے او میں صدقے ونڄاں۔ طرمہ دی جتی توں صدقے ونڄاں۔ علی فرمائے چڑھا، چڑھا ہے، ٻیٹھے۔ سئیں اجازت ہے؟ آکھے اجازت ہے۔ ہݨ پڑھیس جیڑھا تاکوں حکم ہے پڑھݨ دا۔ سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وانا الی ربنا لمنقلبون۔ ایݙے قلبون مکے، اݙوں اٹھ دا قدم شام وچ ہا۔ ہائے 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 ہائے۔ اے ہے مسخر لکم۔ نہیں، ایویں نعرہ لاوݨے تاں خدا حافظ۔ یا علی، یا علی۔ بس میں نیڑے لڳ ڳیا، میں زیادہ انتظار نہ کرویساں، ساݙے بزرگیں شمار ہے تے عزت مآب ہن۔ اے ہے مسخر ہووݨا۔ تساں پڑھدے نہیں وے گݙی تے ٻہو تاں اے جو حکم ہے، سئیں صابر حسین سئیں، حکم ہے، پڑھیا کرو، سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین۔ پاک ہے وہ ذات جس نے اس سواری کو ہمارے اختیار میں دیا ہے، ہمارے قابو میں دیا ہے۔ ہم نہیں قابو کرنے والے تھے، اس نے دیا ہے۔ پڑھدے وے، تہاݙے اختیار اچ آ سڳدی ہے؟ تہاݙے اختیار اچ آ سڳدی ہے سواری؟ اے آکھݨ نال تے اختیار اچ آ ویندی ہے، حکم ہے۔ ٻلہایا جیکوں علی ہووے، اوندا اختیار کتنا ہوسی؟ ݙوجھا قدم شام اچ ہے، اݙوں شام اچ جناب شام، او باغ اچ ٹرݨ پھرݨ کیتے ڳئے ودے ہن۔ نال چار بندے ہی ہن، چاریں دا نام میکوں ہی آندے، لیکن چاوݨا گناہ ہے۔ ہاں، ݙرو دا ہی کوئی واسطہ نہیں علی نال۔ چاہیندا ہی نمی، ݙرو ہی نہ۔ ہݨ تاکوں قد تاں ݙسی کھڑاں بھئی عرشیاں نال ڳالھیں کریندا ہی، ہتھ ہی ملا گھندا ہی۔ وت اتنا قد ہووے تے ٻیٹھا ہی اٹھ تے ہووے۔ دعا کریسو سئیں۔ ٻیٹھا ہی اٹھ تے ہووے۔ میں پڑھدا اوہا جیڑھا کجھ کتاب وچ ہووے۔ ٻیٹھا ہی اٹھ تے ہووے، وت کتنا ہوسی؟ کتنا ہوسی؟ ہݨ تساں تاں سمجھݨا نہیں۔ میں ݙساں چا۔ اساں گݙی اچ ٻہوں نا تے چھت جھکی ہووے یا سیٹ اچی ہووے تے وال لڳدے رہ ویندن۔ طرمہ دے وال عرش کوں لڳدے پئے ہن۔ بندہ ہے او جیندا عقیدہ ہی چنڳا نہ ہووے۔ ہاں، انہیں کوں اتھائیں رکھݨا چاہیدا ہے۔ تساں پتہ نہیں کتھاں گھن آئے ہو۔ لڳدے پئے ہن۔ ہݨ ہک وچوں جیڑھا تکھا ہئی نا، ماء آلے پاسوں، اوں ایویں ݙٹھا، ݙیکھ کے آکھیا، اوئے، اوئے، اے کیا ہے؟ سرائیکی نہ سمجھسی تے کون سمجھسی؟ اے کیا ہے او؟ اے کوئی آسمانی مخلوق ہے؟ میں ہک لفظ ہی ݙوݙا نہ کریساں، جیڑھا لکھیا پئے اوہا پڑھدا کھڑاں۔ اے کوئی آسمانی مخلوق ہے؟ ہݨ او کٹھے تھئن، آؤ، آؤ، ایندے نال مذاق کروں، مذاق کروں۔ کہیں مذاق دے پتر، آؤ انہاں نال مذاق کروں۔ آئن دیوار نال آ تے آکھے، او بندہ خدا، کوئی آسمانی خبر ہی ہے؟ اے چپ، ترمائے اڳوں۔ کوئی آسمانی خبر ہی ہے؟ میں فضائل تے چھوڑ ݙیساں، ݙو مجلساں ٻیاں پڑھݨیاں۔ میں پڑھݨا پہلے ہئی تے پھر او صائم رضا آکھے میں پہلے پڑھداں۔ انہیں پڑھ گھدے، میں ہی پڑھ گھدے اپݨے حصے دا۔ ول اتنی وݙی ہستی پچھوں ٻیٹھی ہووے تاں میں حق نہیں بݨدا مصائب پڑھݨ۔ او پڑھسن، پڑھ سڳدا ہے نہیں بھئی میکوں نہیں آندا، لیکن او پڑھسن۔ ٹائم میرا بالکل اے نیڑے رکھ ڳئے، 5 منٹ ہن تے 5 منٹ جواب ہی سݨی ونڄو۔ او چپ، انہیں آکھے شاید کوئی وݙا بندہ ہے بھئی، اساں ڈائریکٹ پچھ گھدے۔ انہیں سلام کیتے، وت چپ۔ انہیں آکھے سئیں سلام دا جواب تاں واجب ہے۔ اوں آکھے مومنیں کوں۔ ہائے، ہائے، ہائے۔ میں ناں نہیں گھنݨا، اشارے کرݨے۔ مومن کوں جواب واجب ہے، سلام دا ݙیوݨا، ہر کہیں کوں نہیں۔ اوں آکھے کتھوں آندا پئیں؟ ہݨ میں ہک آرام نال جملہ آکھساں، میکوں پتہ ہے تہاݙی روح دا جملہ ہے، تہاݙے اندر ہی ایہو جملہ کھڑے تھیا۔ ہݨے ٻول پوسو، کتھوں آندا پئیں؟ اوں آکھے مدینے توں۔ کون ہئیں؟ اوں آکھے قاصد۔ اوں آکھے کیندا؟ آکھے جیہو جیہا کہیں نہیں، جیندے جیہا کوئی نہیں، ہوندا قاصد ہاں۔ ہݨ اے پریشان تھی ڳئے۔ اوں آکھے قاصد ہئیں، آندا مدینے چوں پئیں، ٻیٹھا اٹھ تے ہئیں؟ آکھے ہا۔ کوئی اسمان دی خبر ہی گھدی ودی؟ ہݨ انہیں کوں مدینہ تے قاصد سمجھ آئی ہے۔ ہݨ ڳالھ کیتی ہے نے، اسمان دی کوئی خبر ہے؟ اوں آکھے خبراں تاں ٻہوں ہن اسمان دیاں، لیکن تہاݙے کیتے ہکی خبر ہے، تیار تھی ونڄو، علی ابن ابی طالب قہر جلی بݨ کے اسمان توں تہاݙے اتے نازل تھیوݨ والا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ مولا اے ہتھ سلامت رکھے۔ علی نازل تھیوݨ والا ہے، مولا سلامت رکھے۔ قہر جلی بݨ کے علی نازل، سخر لکم ذہن اچ رکھائے۔ اوں آکھے، اوئے تساں اتھاں باغ اچ ودو، او بادشاہ کتھاں ہے تہاݙا؟ دربار دا رستہ کیڑھا ہے؟ ہݨ انہیں ہک ٻئے دو ݙٹھے بھئی ٻہوں تھی ڳئی ہے، اے تاں آیا ہی علی والے پاسوں ہے۔ انہیں بھڄ کے ݙسے اوکوں، او جیڑھا اتھاں باغ اچ ٻیٹھا۔ اوکوں ونڄ تے آکھے سئیں تساں تاں امرود کھاندے ٻیٹھو، بندہ مدینے چوں آئے تے تہاکوں ملݨ آئے، ہے ہی قاصد، بھیڄیا ہی علی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں ہݨ ویڈیو ہووے ہا تاں چلا ݙیواں ہا، تساں ݙیکھ تے لطف گھنو، بھیڄیا ہی علی ہے۔ انہیں دی پھپھڑی کمبی ہے۔ ݙیکھ کے آہدے، تساں کیا آہدے کھڑے ہاوے؟ اوں آکھے سئیں بے عزتی بڑی کیتی ہے۔ اوں آکھے جے بے عزتی کیتی ہے، ول میں ڈائریکٹ نہیں ملدا۔ ایویں کرو، میں ٻئے دروازے توں دربار اچ وینداں، سارے درباریاں کوں سݙیندوں، میں تخت تے ٻہنداں، تساں ایکوں ول گھن آوائے دربار اچ، تاکہ میݙا رعب ݙیکھسی۔ او ہک وچوں کھڑا ہئی، اوں آکھے رعب شعب کولوں نہیں ݙردا۔ او نہیں لڳدا بھئی رعب کولوں ݙر ونڄے۔ اوں آکھے تساں گھن تاں آؤ نا۔ سݙو سارے کوں، درباری وی آ ونڄے۔ ڳالھ تاں کوئی یاد ہے، لیکن آیت توں لطف گھنسو تاں ول ہوسی۔ آیت توں مزہ گھنائے کہ اللہ دا کرم کتنا ہے علی آلیاں تے۔ گھن آؤ، دربار سج ڳئے، ٻہہ ڳئے، گھن تے دربار والے رستے توں آئن۔ جناب اٹھ تے دروازے تک پہنچ ڳئن۔ او اڳوں ایلچی کھڑا ہئی، اوں آکھے سئیں اٹھ توں تاں لہہ آؤ۔ اوں آکھے کیوں؟ اوں آکھے دربار نہیں ویݨا۔ اوں آکھے اٹھ ہی ویسی۔ جیڑھے سمجھدار ٻیٹھو، ہݨ میں جملہ آکھساں تے سمجھو کہ مجلس دا پہلا جملہ ہے۔ میں اٹھ سمیت ویساں۔ اوں آکھے دربار اچ اٹھ ہی ویندن۔ اوں آکھے اے ٻئے جانور ونڄ سڳدن، میݙا اٹھ نہیں ونڄ سڳدا۔ ہائے، ہائے، ہائے۔ پتہ نہیں کتھاں ٻیٹھے وے، مولا سلامت رکھے۔ اے ٻئے اتنے جانور جو دربار اچ ہن پئے، میݙا اٹھ نہیں ونڄ سڳدا۔ اوں آکھے سئیں نہیں ونڄ سڳدا۔ اوں آکھے میں گھن تے ویساں۔ اوں آکھے نہیں، میں نہیں لہہ سڳدا اٹھ توں، اٹھ سمیت ویساں۔ اوں آکھے وجہ کیا ہے؟ اوں آکھے میں سݨی وداں شام اچ چور ٻہوں راہندن۔ نہیں، تساں لطف نہیں گھدا، میں اڳلا جملہ آکھساں ول مزہ آسی۔ سکندر حسین جعفری، مولا سلامت رکھے۔ جملہ آکھساں تاں لطف۔ اوں آکھے میں سݨے شام اچ چور ٻہوں راہندن۔ اوں آکھے توں کتھوں سݨی؟ اوں آکھے میں مدینے چوں سݨے۔ ہک دفعہ شام دا بندہ مدینے ڳیا ہا، اتھاں ونڄ تے نماز پڑھئی ہس، نماز وچوں بسم اللہ چوری کر گھدی ہس۔ نہتے کوں، مولا آباد رکھے۔ اوں آکھے، جے نماز کوں نہیں چھوڑیا، میݙے اٹھ کوں چھڑیندیں، میں اندر گھن تے ویساں۔ اوں آکھے، ݙاݙی دا واسطہ ای، لہہ تے ونڄ۔ اچھا، لہہ آئن اٹھ توں، لتھن تے میں پکڑے نے، پکڑ تے نال گھن ڳئے اندر ونڄ تے نا، او تخت تے آیا ٻیٹھا ہوئے او۔ اوندے بالکل آمݨے سامݨے نیزہ کڈھے نے، کڈھ تے تے ایویں۔ اے کون ہے اوئے تہاݙا حاکم؟ اے علی والا ہے۔ اٹھ ٻدھے سو تھئی نیزے نال، اشارہ ہی سمجھیا کرو کوئی۔ کون ہے تہاݙا حاکم؟ او جیویں پچھیس، او ہک ٻئے دو ݙیہدے ہن۔ بھئی اڄ اے کیا کروں؟ انہیں سارے ایویں اشارہ کیتے۔ ایہو اے وے۔ ایہو اے وے۔ اوں آکھے، توں ہیں؟ اوں آکھے، ہاں، میں ہاں۔ اڳوں اوں آکھے، نال والے بندے کوں، ایکوں کجھ سمجھاؤ سہی آداب۔ اوں بندے اڳوں کیا آکھے؟ اے بابا جی، تہاݙے کولوں دعا گھنساں۔ بندے کیا؟ اوں آکھے، ایکوں ادب نہیں؟ امیر المومنین کوں سلام کر۔ سݨائے جیڑھے علی والے ٻیٹھو، امیر المومنین کوں سلام کر۔ اے آکھݨا ہا یا طرمہ بن عدی میں چھاتی چوڑی کر کے آہدے، مومن تاں میں ہاں، میں تاں ایکوں امیر نہیں بݨایا، اے کتھوں امیر المومنین آئے؟ ہائے، ہائے، ہائے۔ مومن میں ہاں، میں تاں امیر المومنین نہیں منیندا ایکوں، اے کتھوں امیر المومنین آئے؟ انہیں آکھے، بس ٻہوں تھی ڳیا، جلدی کر، خط ݙے۔ اوں آکھیا، کیوں ݙیواں؟ لکھیا علی اے، ݙیواں تیکوں، میں سݨیساں۔ میں جلدی کر ڳیاں، بس 1 منٹ ٻیا رہ ڳئے تے ہی 1 منٹ اچ۔ گھبرا تاں نہیں وے ڳئے؟ میں سݨیساں، ݙیندا نہیں، او علی لکھے، توں پتہ نہیں کیا ہیں۔ اوں آکھیا، اچھا جلدی کر سݨا۔ میں ٻہوں ساریاں چیزاں ایویں سمیٹ چھوڑے۔ خط سݨائس، جملہ تہاکوں یاد ہے۔ اوں آکھیا، بڑا توں آکھی۔ خط سݨا کے تے اس پسینے آ ڳئے۔ چپ تھی ڳئے۔ ݙیکھ کے آہدے، جواب ݙے۔ اوں آکھے، پہلی دفعہ قاصد بݨ کے آئیں، تیکوں پتہ کائنی قاصد دے اصول کیا ہوندے؟ ایویں جواب لکھ تے ݙے ݙیواں؟ ہائے ہائے، ایویں لکھ کے ݙے ݙیواں؟ صبر کر، انتظار کر، جواب لکھساں، ول ݙیساں۔ اوں آکھے، بکواس نہ پڑھ، میں مغرب پڑھݨی ہے۔ ہائے ہائے ہائے، میں مغرب علی دے پچھوں پڑھݨی ہے۔ ݙس توں جواب جیڑھا ݙیوݨے۔ اوں آکھے، بھئی اے نہیں ٹلدا، لکھو جواب۔ اوں جواب لکھے سئیں، لکھ کے تے ایویں لپیٹے چا، لپیٹ کے اے ایویں بݨا تے جیویں بݨیندے ہن، ان ݙتے۔ ایویں ݙتس، گھن تے کھلے، کھل تے تے ایویں کھولیس چا، کھولیس تاں او آہدے، تیکوں نہیں پتہ، قاصد کوں اجازت نہیں ہوندی کہ خط دا جواب کھول کے پڑھے، جیکوں ݙتے جواب اوہا پڑھسی۔ آکھے، اوں جواب ݙے چھوڑے۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھے زندہ ٻیٹھے ہو، اوں جواب ݙے چھوڑے، ہݨ گھبراوݨ پئے ڳئے۔ اوں آکھے، اوہے تک ونڄاں، ول جواب آوے، تیݙا خط ہیں لائق نہیں جو جواب گھن تے آواں۔ جیڑھا تیں خط اچ لکھے، علی جواب ݙے کے بھیڄے۔ توں پہلے ایہو لکھیا ہاوی، تے ہݨ وی لکھی، میݙے کول رائی دے داݨے دے برابر فوج ہے، ٻہوں مخلوق ہے، رائی دے داݨے دے برابر۔ تاں علی دا جواب وی سݨ گھن، جے تیݙے کنے رائی دے داݨے دے برابر فوج ہے، تاں علی کنے ہک مرغ ہے، جیڑھا تیݙے داݨے کھا ویسی، جیکوں مالک اشتر آہدے۔ مولا اے ہتھ سلامت رکھے۔ جے تیݙے کنے رائی دے داݨے ہن، مولا سلامت رکھے۔ علی کول ہی ہک مرغ ہے، جیکوں مالک اشتر آہدن، چݨ چݨ کے کھا ویسی۔ اے کھادس چݨ چݨ کے۔ انہیں آکھیا، بھئی ٻہوں ذلیل کیتس، آخری ڳالھ ہے سئیں۔ ٻہوں ذلیل کیتس۔ کوئی ہے جیڑھا ہیکوں ذلیل کرے؟ ہݨ ݙرے سارے کھڑے ہن، ہک مشیر میکوں نہ آندے۔ ہوں اڳوں ودھ تے آہدے سئیں، میں بندوبست کریندا ہاں۔ اتھائیں 2 منٹ ڳالھیں اچ لاؤ، میں آیا۔ ٻاہروں ڳئے، ہک بندے کوں آکھے، 1000 درہم ݙیساں، اندروں ڄل کے آکھ، میݙا اٹھ چوری تھی ڳئے۔ جے سخر لکم ذہن اچ کائنی تاں میݙی مجلس اڄ دی کائنی۔ آیت دا لفظ یاد رکھݨا، ایویں نہیں، میں فضول نہیں پڑھدا، میں تہاکوں واقعے پڑھ تے ٹائم پاس کرینداں۔ آیت دا مقصد بیان کرینداں۔ اللہ تہاکوں وی اے اختیار ݙیسی جیڑھا ݙسیندا ٻیٹھاں۔ ہاں، اتھاں پہنچ ونڄو، اللہ کرے۔ بندے اوں آکھے، میکوں مرویسیں؟ اوں آکھے، 1000 درہم ہے۔ اوں آکھے، میں جو آکھاں منیسی کون؟ اوں آکھے، میں گواہی کر گھنداں۔ اے اتھاؤں چلی ہے رسم۔ چار گواہ رلا کے دس پیسے ݙے کے اندر گھن آئے، پٹدا ہے۔ بادشاہ، حاکم، میݙا اٹھ چوری تھی ڳئے، میݙا اٹھ چوری تھی ڳئے۔ نتیجہ ہے تے اینڈ ہے، آیت دا نتیجہ ہے، باقی کل جو زندگی رہی تاں۔ میݙا اٹھ چوری تھی ڳئے۔ میݙا اٹھ چوری تھی ڳئے۔ ہݨ بادشاہ ݙٹھے، پچھوں مشیر کوں ݙٹھس۔ اوں آکھیا، اچھا، اٹھ تیݙا چوری؟ کتھوں سئیں؟ اتھائیں ٻاہروں چوری تھئے۔ کݙے ڳئے؟ آکھے، سئیں، ݙئیں اندے ݙٹھم۔ اوں آکھیا، کیڑھا ہے؟ اوں آکھیا، سئیں، ایہو اٹھ ہے، ایہو اٹھ ہے۔ او جیڑھا علی آلا ہئی نا ترما، او ایویں عصا دی ٹیک تے کھلدا کھڑے، کھلدا کھڑے۔ سݨیا ہی کرو، خدا دے واسطے سݨیا ہی کرو۔ دعا کریسو تاں میں کہیں سُر چلیساں تاکہ پسند آ ونڄاں تہاکوں۔ انج کھلدا کھڑے، کھلدا کھڑے۔ اوں آکھیا، اوئے تیݙا کوئی گواہ ہے جو اٹھ چوری تھئے؟ گواہ؟ اوں آکھیا، ہاں سئیں، اے میݙا گواہ ہے، میݙا دوست ہے، میݙا ہمسایہ ہے، محلے والا ہے، اے گواہ ہے۔ ہاں، تم گواہی دیتے ہو؟ اس کا اونٹ چوری ہوا ہے۔ اوں آکھیا، ہاں سئیں، ہاں، ایہو اٹھ ہیندا ہے، ایہو اٹھ ہیندا ہے، چوری وی تھئے، اے ٻاندھا ایندے اتے ہا، جھوٹے ول ایویں ہوندن، ہیندا چوری تھئے اٹھ۔ ہݨ او مڑے تے ایویں ترما دو ݙٹھس تے ترما قہقہہ مارے، کھلے، کھل کے آکھے، ایکوں پچھ گھن ہیندا اٹھ ہے؟ اوں آکھے، آہدا جو کھڑے ہیندا اٹھ ہے، آہدا جو کھڑے ہیندا اٹھ ہے۔ ترما اوں اٹھ آلا جیڑھا مالک بݨݨ آیا، اوندو ݙیکھ کے آکھے، تیݙا اٹھ ہے؟ اوں آکھے، ہاں، میݙا اٹھ ہے۔ ترما قہقہہ مار کے کھلے۔ او بادشاہ ݙیکھ کے آہدے، کھلدا کیوں ہئیں؟ اوں آکھے، سکھاوݨا ہا تاں اپݨے جیہاں دا نہ بݨاویں ہا۔ اتنے وݙے کوڑ ہی ہوندن۔ تخت توں لہہ کے ݙیکھ، اے اٹھ نہیں، اٹھݨی ہے۔ مولا اے ہتھ سلامت رکھے۔ اے اٹھ نہیں، جیڑھا سݨدا ٻیٹھے، اٹھݨی ہے۔ ہݨ جناب، ہݨ ایکوں لاہوݨا پئے۔ تلے آ تے ݙٹھے نے، پھکے تھی ڳئے سارے۔ اوں آکھے، کوڑے مارو، کوڑ مریندے تاں اٹھݨی ہے۔ اے اٹھ اٹھ لئی کھڑا ہا۔ بس جملہ آخری ہے تے دعا کریسو، کل ملاقات ہوسی۔ اے تاں اٹھ اٹھ لئی کھڑا، اے تاں اٹھݨی ہے۔ مشیر کوں آہدے، لعنت ہے تیݙے اتے۔ اوں آکھے، لعنت ہے تیݙے اتے۔ اوں آکھے، لعنت ہے تیݙے اتے۔ آپس وچ ہی لڑ پئے۔ اے اٹھݨی ہے۔ او چوریں کوں بھڄائے نے، سزا شزا ݙے تے ٻاہر ڳئن۔ ہائے ہائے، میں صدقے، آخری جملہ ہے۔ ایویں کھولیس رسی، کھول کے تے ایویں مہار، ایویں تے ایویں ٹر پئے۔ ترما ایویں دروازے تے ونڄ کھڑے، کھڑ کے تے ایویں مڑ کے، او حاکم، میں علی دا غلام ہاں، تلے لہہ تے آ۔ ݙیکھ، اٹھݨی نہیں، اٹھ ہے۔ ہائے، ہائے، ہائے۔ پتہ نہیں کتھاں ٻیٹھو۔ اے ہے سخر لکم، اے مسخر کیتا ہے علی نے۔ اپݨے منݨ آلے کوں ݙوہیں ہتھ چا کے نعرہ حیدری۔ ماشاءاللہ، معزز سامعین، مومنین کرام۔